شروع کناں گوں ہدائے پاکیں نام ءُ یات ءَ۔ امید کناں ہر کجا ہستے مارا چہ میار جل ءَ گندگے دراہ ءُ ڈڈ ءُ سلامت باتے، سکی ءُ سوری مگنداتے۔ مرچی چابہار ءِ شاعر ءُ ادیباں پہ نمیرانیں صبا دشتیاری ءِ یات ءَ یک شب شعر گپتگے۔ چہ شما لوٹاں کہ اے گزارش ءَ گوں ما ہور ءُ ہمراہ بیت۔ لڈے ادا چہ شوم دگہ ہلک ءُ کاچری، گوں ہنیاں ہوار چراگیں کپودری۔ ایمان شنگ سا کہ ادا بس تہاریا۔ ایمان شنگ سا کہ ادا بس تہاریا۔ ایمان شنگ سا کہ ادا بس تہاریا۔ تو یک دریگے پچ کو، یک روشنیں درے۔ آ کس کہ دل ءِ امیت تئی دیریں چہ جہان ءَ رخصت بو، تو باریں کجام واہشت ءَ پدا بانوری بشانگ شنگینتا۔ اے باروا من گوشاں کہ استاد صبا دشتیاری یک شخصے نہ، یک نامے نہ، بلکہ استاد صبا دشتیاری یک جنزے، یک توارے، یک پگرے کہ اے جنز ءُ اے توار دیما روان ایں، روچ پہ روچ بودناک بیان ایں۔ ءُ پہ منی خیال ءَ ایش ایں کہ گہبر کہ استاد صبا دشتیاری ءِ پجار ءِ واستہ یک بنیادے باید جوڑ بہ بیت کہ آئی لیکہ ءُ آئی خیالاں پہ مردماں درشان بکنت۔ حیرات مقام ءَ کاسگ ءَ گواتیگ ءَ مہلباں، بندیں دری یے زنگی ئیں کبلے شماہ من۔ آ پٹ پولکارے بیتہ، شاعرے بیتہ، آزمانک نویسے بوتہ، شہ نویس ءُ زانتکارے بوتہ ءُ یک روزنامہ نگارے شریں بوتہ۔ ءُ آئی مستریں کار زندگی ءَ سک بازاں، آئی تالیفات سک بازاں، گل کارچ کنکار، بلوچی زبان ءِ آکبت، انگریں واہگ، ترانگانی بنزہ، ہون ہوشام، اے درو مجموعہ یا داستاناں یا شعراں، گنگدامیں سرزمین۔ ءُ فہرست مقالات بلوچی لبزانک نامیں آئی پہکیں مزنیں کارے، سکیں ءُ پرچکاسیں کارے کتگ انتی۔